السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون۔ إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله۔ فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ نوابیں بلوچ راج ءِ میر و سرداریں بچ و شہبانکیں مات و گہار و چک و اولاداں۔ مکہ مکرمہ ءِ مشرکاناں پہ وتا دگہ یک بلاہیں گواتے و گژے و ٹہلے گون ات۔ و آ اے خبر ءِ بنیاد ءِ سرا ات کہ ما بیت اللہ ءِ مجاور ایں۔ ما بیت اللہ ءِ پانگ و شبانگ و آئی جلوک و داروک ایں، ما وتی زر و مال ءَ آئی سرا ہلینیں و خرچ کنیں۔ پمیشا مئے پیما کس نہ و عرب ءَ تمامین ءَ ہم پہ ہمے خبر ءَ قریش ءَ را یک عزتے و شرفے ہم دات ات۔ فرمان کن کہ دیمتر آیتانی تہا گیشتر اے خبر گیشینگ و تلپچ و تالان کنگ بی کہ ایشی تہا شمئے بہر و حیثیت چی و ایشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی ہمراہانی مقابلہ حیثیت چی شمئے اے عمل ءِ۔ نوں فرمان کن کہ خبر نوں شمئے دست ءَ در اہتہ، نوں شمئے حیثیت نہیں۔ ما كان للمشركين أن يعمروا مساجد الله۔ یو پرایاں اے کار نہ کپتہ۔ پرایاں اے خبر نوبت نہیں کہ مشرک پادے تو اللہ ءِ بیت ءَ و اللہ ءِ لوگا آباد و تعمیر بکن۔ و جند حالش چی؟ شاهدين على أنفسهم بالكفر۔ وتی کفر ءِ سرا وت گواہاں کہ ما اہل ایمان نہ ایں۔ و اے سہی بہ بنت کہ أولئك حبطت أعمالهم، ہرچی کہ آیاں کرتا، آیانی اے تمامیں کرتگیں ناکارا، بے توم، پینچ، بے نتیجہ۔ دنیا ءِ تہا و آخرت ءِ تہا، وفي النار هم خالدون۔ گوں عقیدہ و عقل و فکر و عملے کہ کنگایاں، في النار هم خالدون۔ قیامت روچ جہنم ءِ ابابنی و دائمی ہنکین جاگہ گروک ہمیشہ۔ مسجد چہ بیت اللہ بہ بیت یا کجام دگہ یک مسجدے، کجام یک ملک و علاقہ ءَ۔ انما یعمر مساجد اللہ، اللہ ءِ لوگ و مسجدانا آباد کننت، آیانا بندنت، آیانا تعمیر کننت، آیانی ضروریاتاں پورہ کننت، آیان دپ و دروازگ و رنگ و روگن و شیشگ و چراغ و شہم و روشنی کننت کہ من آمن باللہ، ہما کس کہ آیان اللہ ءِ سر ایمان ہست، والیوم الآخر، آیان قیامت ءِ سر ایمان ہست، وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله۔ ہما کساں کہ آیاں نماز قائم داروک، آ وتی مال ءِ زکاتانی دیوک، و بغیر اللہ ذات آیانا چہ دگہ ہچ کسی ہچ پیمیں ترس و خوف و ڈاہ و بیمے نیست۔ اللہ لوگانی آباد کنوک ہمے مردم، اللہ لوگانی بندوک، آیانی تیل و میٹ و چراگ و آباد کنوک ہمے مردم۔ فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ گڑا ہمیش انت حقیقت کہ ہمے مردم بنت، ہما کس کہ آیاں راہ دیستا و راہ سرا روگ آیاں، آیانی راہ ہم شر، آیانی رفتار ہم شر، آیانی منزل و مقصد ہم شر۔ شما پہ ہمے خبرا ٹہل کنیت کہ شمئے زر و مال بیت اللہ سرا لگتا و آئی مقابلہ اے نچاریت کہ اللہ رب العزت دنیا تہا شمارا داتا آئی بدل۔ تمام کش و گورے دنیا، تمام عربیں قوم و قبائل ترس و ڈاہ ساہگ چیرا زندگی گوازیننت و پہ شما امن و امانش ہر طرفا رہ پچ۔ ہر گورے کہ موسم شمارا وش بی، آ گورے روگے ہما طرفا سفر کنیت۔ اے دگہ عرب چو نہیں کہ پہ گرمی و سردی پچاری تو درے تو بروت سودا و کاروان و تجارت۔ پہ شما اللہ آسانی کرتا بیت اللہ برکت۔ نو بیت اللہ را واہند و وارث ہست۔ نو اللہ لوگاں ہما مردم آباد کننت کہ آیان اللہ و اللہ رسول ایمان ہست، نماز، روچگ، قیامت، حق، باطل، قرآن، رسول اللہ۔ فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ چونکہ عرض کنگ بوتا تی سورت، یہ تمام آیتانی تہا ہمیں راہ و رہبند گیشینتگاں پہ اسلام و پہ اہل اسلام و پہ ہما کساں کہ آیاں تنی وقتی کفر اختیار کرتا، نو پر آیاں ہم حقیقت دیم آیانی کہ نو بس انتے، یا اسلام یا کفر حالت تہا مرگ، دگہ راہ و رہبند نیست پہ شما۔